وعن عبادة ابن الصامت رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن أفضل الإيمان أن تعلم أن الله معك حيث ما كنت. عبادة ابن الصامت رضي الله تعالى عنه فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سب سے افضل ایمان یہ ہے کہ تم اس بات کا یقین رکھو کہ اللہ جل شانہ ہر جہاں پر بھی تم ہو تمہارے ساتھ.